اصير انا معلم يا شيخ، استغفر الله. لا تقول ما باقي يلا هذه، يلا لا يقوله يا بدر. الكلمة اللي صارت بصدري من الطالب تجول، اللي نطقها من جهل ولا طراله يعتذر. حديتها ورديتها لعلي يلقى له حلول، من بعد صليت العشاء حتى توضيت الفجر. هالمهنة اللي تحتقرها الناس والله لو تزول ما كان تلقى واحد يتلو من المصحف سطر. السنين أعلمها الكتابة والقراية والأصول، يخطي وأقول أحسنت لكن عندنا وجهة نظر. ما أحاول أكسر خاطره وأعلمه معنى العدول وأعدل أخطائه شوي شوي حتى يستمر. أقف في وسط الفصل وعيوني على كل الفصول، واتعب على التشويق للحصة واحضر من حضر. ونجاوب محمد مدحته يا عسى عمرك يطول، واذا سرح صقر بلطف اقول ركز يا صقر. اسأل عن نيوتن وقانونه وانشتاين وجول، واشرح لها القسمة على الآلة وتربيع الجذر. انزل بعقلي للعقول اللي العقلية ما تطول، وسلسل الفكرة وانا خاطب بها اكثر من فكر. انزل بعقلي للعقول اللي العقلي ما تطول، وسلسل الفكرة وانا خاطب بها اكثر من فكر. اجاوب اسئلة الدروس وبعدها اسئلة الفضول، ينبح صوتي من صباح الله ليا بعد الظهر. غير المشاكل والتفاوت في المبادئ والعقول والاخرة من هذه وهذه ولو ما تختصر. بدأ على يدي وساعدته على هذا الوصول، وصل وليته ما تحاقرنا مدامه ما شكر. مدام هالمهنة ما تبغاها ولا عندك ميول، لا تصير مثل اللي ملا بطنه من الخير وكفر. من علمك معنى الطلوع وعلمك معنى النزول، من درسك يوسف والإخلاص وتبارك والعصر، من علمك وشلون تتوضأ من ايدك للرجول، من علمك فالإثم واسبابه وعلمك الأجر من صحح الواجب، وميز بين عرض وبين طول، وعلمك بأن الشمس لا غابت يصورها القمر. من حببك فبي بكر، من كرهك فبي سلول، من كرهك فبي سلول، وحببك فبي بكر. من علمك وشلون تاكل باليسار اللي تطول. وش بك تناظرني كذا متعمد اخطي وانتظر استوقفك مني خطأ والصح ما يلقى قبول. شفت ان حكمك ظالم ولا له على السامع اثر، يكفي لا قلت اول معلم علم الناس الرسول، واصف ما يقبل منك في موضوعنا وجهة نظر.